শ্রোতা মন্ডলী আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ আপনারা কেমন আছেন আশা করি সবাই ভালো আছেন আলহামদুলিল্লাহ আমিও ভালো আছি আজকের এই ভিডিওতে আমরা শিখব যে তারাবির নামাজ কিভাবে আদায় করতে হয় আমরা সবাই জানি যে তারাবির নামাজ বিশ রাকাত আর এই বিশ রাকাত নিয়ে একটি ভিডিও তৈরি করলে ভিডিও অনেক লম্বা হয়ে যাবে তাই আমি তারাবির নামাজকে চার চার রাকাত করে পাঁচটি পর্ব বানিয়ে আমি আপনাদের সামনে তুলে ধরবো ইনশাআল্লাহ তারাবির নামাজের সুরাগুলি হবে সুরা ফিল থেকে নাচ পর্যন্ত দশ রাকাত এবং তারপরে আবার সুরা ফিল্ড থেকে আবার নাচ পর্যন্ত দশ রাকাত এই নিয়মে আমরা তারাবির নামাজ এই ভিডিওর মাধ্যমে শিখবো ইনশাআল্লাহ তাহলে আসুন আর দেরি না করে আজকের প্রথম পর্বটি শুরু করি إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين نويت أن لله تعالى <تصفح> ركعتي صلاة <تصفح> التراويح سنة رسول الله تعالى متوجها إلى جهة الكعبة الشريفة الله أكبر سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم الم تر كيف فعل ربك باصحاب الفيل الم يجعل كيدهم في تضليل وارسل عليهم طيرا ابابيل ترميهم بحجاره من سجيل

سبحان ربي الأعلى الله أكبر اللهم اغفر لي وارحمني وارزقني وحديني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر اللهم اغفر لي وارحمني وارزقني وحديني الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر التحيات لله والصلوات والطيبات السلام عليك ايها النبي ورحمه الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد اللهم اني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب الا انت فاغفر لي مغفرة من عندك وارحمني انك انت الغفور الرحيم السلام عليكم ورحمه الله السلام عليكم ورحمه الله نويت ان اصلي لله تعالى ركعتي صلاه التراويح سنه رسول الله تعالى متوجها الى جهه الكعبه الشريفه الله اكبر سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا اله غيرك اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ارايت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يهد على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم صاهون الذين هم يراءون ويمنعون الماعون الله اكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر اللهم اغفر لي وارحمني وارزقني وحديني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الاعلى، سبحان ربي الاعلى، الله اكبر، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، اياك نعبد واياك نستعين، اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبطر. اللہ اکبر سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی اللہ لمن ربنا و الله اکبر سبحان ربی سبحان ربی عل سبحان ربی اللہ اکبر اللهم اغفر لي وارحمني وارزقني وحديني الله أكبر سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر التاهيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وال علی حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على کم وعلى آل ابراہیم ولا حميد مجيد اللهم اللہ ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب فر ضنوب فاغفر لي فغ من عندك تم اندر ہم الغفور الرحيم السلام عليكم ورحمه الله السلام عليكم ورحمه الله